يار مون سوچيو ته خبر چور پڪڙيو اٿو ڇا؟ وڏي مڙسي ڪئي اٿو پيو. ٻڌائي اهو چور آهي ڪٿي؟ بابا چور هي ويٺو آ، پر هو تون توکي ڇا ٻڌايان، انهي گونگي ڇوري جيڪو آ نه، هن ويچاري جا ڪپڙا به ڦاڙي ڇڏيا. اڙي اڙي، هن غريب جا جو تو ڪپڙا ڦاڙيا، توکي مليو ڇا؟ ها؟ چور هن غريب جا هروڀرو ڪپڙا ڦاڙي ڇڏيا اٿئي. هن ڦاڙيا اٿس. اڙي ها؟ تو ڦاڙيا اٿس ڪپڙا؟ اهو ته توکي ته ڏسان. ها؟ غريب چورن جا ڪپڙا ٿا ڦاڙين. ڏسو ٿا ته ڪپڙو اڳي ئي مهانگو لڳو پيو. وري ڪپڙا ٿا ڦاڙين. اسان ڪونه ڦاڙيا اٿس. ڪپڙا ڦاڙيا اٿس. توهان کي ڪنهن جو هٿ نه لڳو آهي. هو غريب آهي ويچارو ڪپڙا ڦاڙي ڇڏيا اٿس. ڏيوس نه هاڻي قميص وٺي. اسان ڪاران وٺي ڏيون مجيري. چپ! مجيريء جا سٽا ڪپڙا ٿا وڏا سيڌا معتبر ٿي ويا چورن ويچارن غريبن جا ڪپڙا ٿا پڙيو ها. اسان نه آهن ڦاڙيا، هي وٺ نه پيو ڏي تڏهن ڦاٽي پيا اٿس ڪپڙا. اڙي بابا وٺ نه پيو ڏي ته هٿ ڪڍو ٿا نه، غريب جو حشر ڪهڙو ڪيو اٿو. ڪاڪا هوتو به تنهنجو مطلب آ ته مان مجيري جون ٻڪريون کائي ڏيان ٿو ها. نڀاڳا ڪنهن جاء جا. تمهاري مجيري وٽ بابا گنجو ٻڪرين جو آ ڌڻ اٿس، پر جيڪڏهن هڪڙي ٻڪري ٺڪري ڪاهي وڃي ها ته مجيري کٽي ته ڪونه پئي ها نه. ماني اچي وئي، ماني اچي وئي، چور لاء ماني اچي وئي، ماني اچي وئي، قميص اچي وئي، ڪٿي آ چور؟ اڙي بابا هي چور ويٺو آ نه، ڇا چور کي سڱ هوندا آهن ڇا؟ ماني ڏيس، ماني ڏيس. اچي ادا چور، بسم الله ڪري ماني کاء، پوء هيء قميص پاء. نه ڪندو ڪر چوري ادا، نه ڪندو ڪر چوري، ساڙي ڇڏيئي. ابا چور پڪتو اٿو يا؟ هيء چوري. اڙي يار هي ته ماڻهو آ. هن ويچاري جا ڪپڙا ئي ڦاٽا پيا آهن، مجبوري کان چوري ته ڪندو نه. ڪپڙا هن ڦاڙيا آهن هن. اڙي ها گونگا. گهوڙي ڪڏهن کان وٺي موت بند ٿئين غريبن جا ڪپڙا ٿو ڦاڙين ها؟ ڪپڙا ڇو ٿو ڦاڙين؟ ڇو ڦاڙيا ٿي ڪپڙا؟ ابا اهڙو نشيرو ڪوڙ ٿو هڻي، مان ڪٿي ڪپڙا ڦاڙيا مان ٿي؟ ڪوڙ ٿو هڻي، ڪوڙ ٿو هڻي. آواز نه، ڳالهه لڙندو، آواز نه، چپ ر، مور، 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 ڪپڙا لولي، لولي.